تو بجلی دے بارے کیا آہدے وے، اعوان فیڈر دی کیا مسئلہ ہے بجلی دا، ایہو تو ذرا ݙساؤ۔ یار، ساݙا ٻہوں وݙا مسئلہ ہے، انوں گرمی ہے، انوں ٻال چیکدے نے، فجر لے کٹیندے نا بجلی ساݙی اعوان فیڈر والی۔ تقریباً کتنے وڄے کٹیندے؟ اے 6 وڄے، تے کہیں ویلے 2 وڄے مرضی ہووے تاں ݙیندے، نہیں تاں 4 وڄے ونڄ ݙیندے، او ہی گھنٹہ کھن ݙیندے۔ 6 وڄے سویرے کٹیندے؟ سویرے 6 وڄے دی کٹیندے۔ تے وت تقریباً کتنے وڄے آندی ہے؟ وت کݙاں مرضی ہووے تاں 2 وڄے ݙیندے، نہیں تاں 4 وڄے آندی ہے تے ہک گھنٹہ وت غائب۔ ہاں، ڈم ہوندی او وی۔ اچھا، تے راتی؟ رات ویلے جیڑھا نا تقریباً 1 یا 2 گھنٹہ ݙیسن ٹوٹل۔ اچھا، 1 وڄے رات دے کٹیندے، کتنے وڄے؟ 1 وڄے کٹیندے۔ وت سویرے کتنے وڄے آندی؟ سویرے وت ولا جیڑھا نا تقریباً اذان دے لے آندی ہے تے وت لڳی ویندی ہے۔ اچھا۔ اساں ٻہوں اوکھے ہیں۔ اوکھے اوکھے چلدے نے۔ ہاں۔ تساں ہݨ کیا آہدے وے؟ ایکسین واپڈا کوں کیا آہدے وے؟ اساں آہدے ہیں مہربانی کرن، گھنٹے توں گھنٹہ ساکوں ݙیون پئے، چنڳی ڳالھ ہے۔ وت ہی ساݙا گزارا چلسی، اساں ٻہوں زیادہ اوکھے ہیں۔ تے ایس ڈی او پہاڑپور کوں؟ اوکوں وی ایہا ریکویسٹ کرینے ہیں جو ساکوں گھنٹے کول گھنٹہ ݙیون، وت ہی ٹھیک ہے، اچھی ڳالھ ہے۔ اچھا، روزانہ the routine ہے، سویرے 6 وڄے کٹیندے؟ روزانہ بالکل اے روٹین ہے، 6 وڄے کٹیندے نے، وت 2 وڄے مرضی ہووے تاں ݙیندے، نہیں تاں وت 4 وڄے ونڄ ݙیندے۔ اچھا۔ جی ہاں۔ فریج کھڑے نے، پاݨی فریج ساݙے، اساں مطلب ورف گھن گھن تھک ڳئے ہیں۔ اے ورف دا بلاک آیا پئے، ہݨ ہک مکی ہے۔ ساݙی اپیل ہے امین خان گنڈا پور کݨ جو اساں تاں تہاکوں بڑیاں شوقاں تے چاہتاں نال گھن کے آئے ہاسے۔ جی ہاں۔ جو ساݙے علاقے دے مسائل حل تھیون۔ جی ہاں۔ لیکن اساں تاں اس توں پہلے وی تھوڑا جتنا پچھاں ویندے پئے ہیں بجلی دے حوالے نال، باقی روڈاں دے حوالے نال اس دی اچھی ہے، باقی مسائل او حل کریندا پیا ہے۔ لیکن تھوڑا جتنا اس بجلی والے پاسے وی توجہ ݙیوے۔ ہک تاں جیلے ݙیندن، گھنٹہ ݙیندن، 2 ݙیندن، اس دے وولٹیج اتنے ہن جو پکھا نہیں چلدا۔ جی ہاں۔ علی امین خان تہاݙا روڈ شوڈ ہی بݨائے، گرسل والا، ڳلیاں شلیاں بݨائے۔ خان ساݙا کوئی کم نہ کرے، صرف او اسمبلی ہال وچ رہندا ہے، وت وی ساکوں اوندی خوشی ہے۔ تے اساں ووٹ وی وت وی علی امین خان کوں ݙیسوں۔ لیکن صرف تھوڑا جتنا ہک مہینہ ݙو بجلی توں توجہ ݙیوے چا، گھنٹے نال گھنٹہ ݙیون، اتنا ݙیون جو کوئی بیٹری چارج تھی پووے، اس توں بعد کوئی موٹر چل پووے، کوئی مسجد دے واسطے بندہ پاݨی اساں ایہو کرینے تے او چل پووے، باقی زیادہ کم ساݙے نہ کرے۔ علی امین خان صرف اسمبلی ہال وچ راہوے، وت وی ساکوں خوشی ہے۔ ووٹ اڳلا 5 سال ہی علی امین خان دا ہے، اساں ݙیسوں۔ تے صرف تھوڑا جتنا ایہا مہربانی کرے۔ بجلی مثال ہے گھنٹے تے گھنٹہ ݙیوے۔ گھنٹے تے گھنٹہ ݙیوے۔ گھنٹہ ہووے، وت ہی اساں خوش۔ گھنٹے تے گھنٹہ ݙیوے۔ اچھا۔ چوری تے بے شک قابو ٹھیک ہے، علی امین خان توں تہاݙے ریکویسٹ پہنچائنے ہیں۔ ساݙی ایہا اپیل ہے۔ تے باقی الیکشن اڳلے ہی علی امین خان دا ہے۔ ووٹ اساں اوکوں ݙیسوں۔ صرف اے اسمبلی چ راہوے، ساݙے واسطے وت ہی فخر ہے۔ اے تہاݙا کیڑھا اعوان فیڈر ہے؟ اعوان فیڈر، گرڈ بند کرائی۔ اچھا، ٹھیک ہے جی۔ باقی علاقے دے وی جیڑھے اثر و رسوخ والے لوگ ہن، انہاں کوں وی اپیل کریسوں کہ اس چیز واسطے علی امین خان تے ریکویسٹ، اپیل، دباؤ جس طریقے نال وی کرے کہ اے مسئلہ ساݙا بجلی والا حل تھیوے۔